ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت تائين گهوٽڪي مان خبر ڏيندا هلون پاڪستان تحريڪ انصاف سکر ريجن جي سينيئر نائب صدر سردار ڊاڪٽر غلام علي عباس عرف پپو خان چاچڙ جو گهوٽڪي ۽ سرحد جي مختلف علائقن جو دورو، مختلف برادرين جي ماڻهن سان سندن پيارن جي وفات تي تعزيت ڪئي. پاڪستان تحريڪ انصاف سکر ريجن جي سينيئر نائب صدر سردار ڊاڪٽر غلام علي عباس عرف پپو خان چاچڙ سرحد جي ڳوٺ فتح پور پهچي پيپلز پارٽي جي اڳواڻ مير احسان خان سندراڻي جي سئوٽ ۽ پي پي تعلقه گهوٽڪي جي صدر مير حمزه خان سندراڻي جي چاچو مرحوم خالد احمد خان سندراڻي جي وفات تي تعزيت ڪئي. ان کان پوء سردار ڊاڪٽر غلام علي عباس عرف پپو خان چاچڙ گهوٽڪي پهچي مسلم ليگ نون سنڌ جي نائب صدر چوڌري حبيب الله آرائين سان سندس وڏي ڀاء مرحوم چوڌري عبدالله آرائين جي وفات تي تعزيت ڪئي ۽ مرحوم جي مغفرت لاء دعا ڪئي. ان موقعي تي تحريڪ باهو سنڌ جو صدر ايڊووڪيٽ عبدالشڪور چاچڙ، مور خان چاچڙ، پيپلز پارٽي سٽي گهوٽڪي جو general secretary Muhammad Hassan Chachar, engineer Rana Muhammad Rizwan, Muhammad Azam Chachar, Mushtaq Ahmed Chachar ۽ ٻيا پڻ موجود هئا. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.